باغ ۾ مين جب گيا سڀ طوطيان ٿي خوش نوا ڪهتي ٿي نعت مصطفيٰ بلغ العلا بڪماله قمري ڀي اپني شوق ۾ ڊالي ٿي گردن طوق ۾. ڪهتي ٿي اپني شوق ۾ ڪشف الدجيٰ بجماله بلبلين ڀي سو بسو ليڪ هر هر گل ڪي بو ڪرتي ٿي باهم گفتگو حسنت جميع خصاله. ان سڀ ڪي سن ڪي چهه چهي انسان ڀلا ڪيون چپ رهي لازم هي اس ڪو يون ڪهي صلو عليه وآله. ثواب جي نيت سان سڀ دوست هڪ دفعو درود شريف پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. واجب الاحترام اسٽيج تي ويٺل علماء ڪرام ۽ منهنجا عزيز دوستو ڀائرو، اڄ جي انهي شاندار پروگرام ۾ جنهن جو عنوان آهي تحفظ ختم نبوت. توهان ۽ اسان شريڪ آهيون. الله ڪريم کان دعا آهي ته الله تعالي شال توهان ۽ اسان جو اچڻ، ويهڻ، ٻڌڻ، ٻڌائڻ رب سائين پنهنجي دربار ۾ قبول فرمائي. آمين چئو کڻي ڳالهائيندا هلو صوفي ٿي چپ ڪري نه ويهو چئو آمين بلند آواز سان آمين جي معنيٰ ڇا ٿيندي آهي آمين جي معنيٰ آهي الله اسان جي دعا قبول فرما. عزيزو! الله تبارڪ و تعالي انسان ذات کي تعليم ڏيارڻ جي لاء، سمجهائڻ جي لاء سهڻي نموني سان پاڪيزه زندگي گذارڻ جي لاء انبياء عليهم الصلوة والسلام کي مبعوث فرمايو. 124,000 نبي آيا، انهن پنهنجي پنهنجي وقت ۾ پنهنجي پنهنجي دور ۾ پنهنجي پنهنجي امت کي زندگي گذارڻ جو طريقو سليقو سمجهايو. ۽ زندگي گذارڻ جو طريقو سليقو سمجهائڻ ٻڌائڻ انهي جي تعليم ڏيڻ اهو حق به وقت جي پيغمبر ۽ نبي جو آهي. آخري پيغمبر رحمت دو عالم سيد الاولين والآخرين امام الانبياء والمرسلين سهڻي نالي واري سائين حضرت محمد الرسول الله چئو بلند آواز سان صلي الله عليه وسلم. سائين جن کي الله پاڪ ختم نبوت جو تاج پهرائي ڪري هن دنيا جي جهان ۾ موڪليو ته منهنجا نبي وڃ مخلوق خدا کي مان الله جي وحدانيت به سمجها ۽ پاڪيزه زندگي گذارڻ جو طريقو سليقو به سمجها. هو انسان ڪهڙي نموني سان به صاف سٿري رهڻ جي ڪوشش ٿو ڪري پر جيڪڏهن نبوي طريقي سان صاف سٿرو نه ٿو رهي ته يقينن اها انهي جي زندگي پاڪيزه ڪونه ٿيندي. زندگي پاڪيزه تڏهن انسان جي ٿي سگهندي آ جڏهن انسان جي زندگي ۾ امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم جي سنت مبارڪ اچي. کائڻ واري سنت، پيئڻ واري سنت، اخلاق حسنه، معاملات، پوء انسان جي زندگي پاڪيزه زندگي ٿيندي. اسان جو عقيدو ايمان آ اسان جو نبي پاڪ ته رسول الله صلي الله عليه وسلم جون ساريون سنتون به چئو پاڪ. ابا اهو ئي عقيدو آ نه ته اسان جو نبي پاڪ آ نه، هٿ مٿي ڪري گواهي ڏيو چئو اسان جو نبي پاڪ آ. ته ظاهر آ جڏهن اسان جو پيغمبر پاڪ ته اسان جي پيغمبر سهڻي نبي حضرت محمد ڪريم صلي الله عليه وسلم جون ساريون سنتون پاڪ. ۽ اها ڳالهه به سمجهو جيئن اسان جو نبي سهڻن جو سردار آ، حسينن ۾ احسن آ، جميلن ۾ اجمل آ، ڪاملن ۾ اڪمل آ. ائين هر سهڻي شيء جيڪا توهان اسان کي ڏسڻ ۾ اچي ٿي اها محمد ڪريم جي سنت آ. چئو سبحان الله. مثال جي طور تي. اڃ تڏهن لهندي جڏهن ماڻهو پاڻي پيئي. ائين نه دا. ماڻهو کي جيڪڏهن اڃ لڳل آ، پاڻي پيئندو ته اڃ لهي ويندي. ويٺي پاڻي پيئي، اڃ لهندي. بيٺي پاڻي پيئي، اڃ لهندي. گهمندو وڃي، پاڻي پيئي، اڃ لهي ويندي. پاسي ڀري ليٽيو پيو آ، اتي گلاس منهن تي چاڙهي ڪري پيئي، اڃ ته لهي ويندي. پر مان توهان کان ٿو پڇان، بيٺي، گهمندي، پاسي ڀر پاڻي پيئڻ اها سٺي ڳالهه آ يا ماڻهو سهڻي نموني سان ويهي ڪري بسم الله به پڙهي، ٽي ساهه به پٽي، گلاس پاڻي جو پورو پيئي، پيئڻ کان پوء الحمدلله چئي، اها پاڪيزه سنت سهڻي آ يا هو سهڻي آ؟ جيڪا رسول الله صلي الله عليه وسلم جي سنت آ، جيئن سهڻو نبي پاڻ سهڻو هو، تيئن محمد رسول الله جي سنت به چئو سهڻي آ، چئو سبحان الله، بلند آواز سان چئو سبحان الله. ان ڪري نبي پاڪ صلي الله عليه وسلم شهرن ۾، ديهات ۾، مسجد ۾، رستن تي، گهرن ۾، گهر جي ٻاهران، پنهنجن کي، پراون کي، مڃڻ وارن کي، نه مڃڻ وارن کي به محمد سهڻي الله جو پيغام پهچايو چئو سبحان الله. ۽ انهي شيء جو نالو آهي تبليغ ڪرڻ، تقرير ڪرڻ، واعظ ڪرڻ، نصيحت ڪرڻ، سمجهائڻ، جنهن لفظ سان به چئو ڳالهه ساڳي آ. الله پاڪ پنهنجي پياري نبي حضرت محمد ڪريم صلي الله عليه وسلم کي خطاب فرمايو سڏ ڪري. فرمايا يا ايها الرسول. يا ايها الرسول بلغ ما انزل اليك من ربك الله پاڪ فرمايو قرآن ڪريم جي اندر فرمائي منهنجا پيارا نبي دلبر نبي انور نبي اشرف نبي اڪرم نبي اسخا نبي نبين جا ڀي نبي هٿ مٿي ڪري چئو اسان جو نبي نبين جو به ڇا آهي؟ نبي آ، امام آ، امام الانبياء والمرسلين. معراج واري رات 1.25 لک نبين جو امام. پر منهنجي سائين فرمايو جڏهن قيامت قائم ٿيندي ته قيامت ۾ به مان محمد سڀ نبين جو امام هوندم. انهي جي ڪري الله پاڪ فرمايو يا ايها الرسول بلغ ما انزل اليڪ من ربڪ، او منهنجا پيارا نبي تون ماڻهن کي بيان ڪري سمجها، ٻڌا، تبليغ ڪر، واعظ ڪر، تعليم ڏي، ڇا جي؟ ما انزل اليڪ من ربڪ، جو ڪجهه رب جي طرفان تو محمد عربي صلي الله عليه وسلم ڏي نازل ڪيو ويو آ اهو ماڻهن تائين پهچاء. جيڪو مانجو پيغام آ اهو ماڻهن تائين پهچاء، تبليغ ڪر، تقرير ڪر، خطابت بيان ڪر، سمجهاء ماڻهن کي، بلغ ما انزل اليڪ من ربڪ. وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ. الله پاڪ فرمائي ٿو قرآن ڪريم جي اندر منهنجا پيارا نبي مان حڪم ٿو ڪيان تبليغ تون ڪر، باقي جيڪڏهن ڪا تڪليف اچي سامهون پوء انهي تڪليف کي مان رب پاڻ ٽاريندم. چئو سبحان الله. معنيٰ تنهنجي ڪم ۾ ڪا رڪاوٽ هوندي انهي رڪاوٽ کي ختم مان الله پاڪ پاڻ ڪري ڇڏيندم. چئو سبحان الله. ڇو؟ چوي ٿو حفاظت جس سفيني ڪي انهي منظور هوتي هي ڪناري تڪ اسي خود لا ڪي طوفان ڇوڙ جاتي هين. جنهن جو رب مدد ڪندڙ آ، رب جي ذات جو قسم آ انهي جا ڪم پورا ٿي ويندا. ڪيترا به ماڻهو روڪڻ جي ڪوشش ڪن پر ڪڏهن به انهي جي ڪم ۾ رڪاوٽ پيدا ڪانه ٿيندي، ڇو ته جنهن جو رب چئو انهي جو سڀ آ. جنهن جو رب انهي جو چئو چئو جنهن جو رب انهي جو سڀ آ. تڏهن فرمائين قرآن پاڪ ۾ منهنجا نبي بلغ ما انزل اليک، تبليغ ڪر جو ڪجهه مان رب جي طرفون تو ڏي وحي ڪري موڪليو ويو آ اهو ماڻهن تائين پهچاء. ان ڪري منهنجا عزيز مسلمان ڀائرو نبين جي سردار مٺي محمد عربي صلي الله عليه وسلم مسجد ۾ به قرآن پاڪ جي تقرير ڪئي، تبليغ ڪئي، قرآن پاڪ جي تعليم ڏني، ٻاهر به پيغمبر تبليغ ڪئي آ، تعليم ڏني آ، ڇو ته سائين جن فرمايو انما بعثت معلما، او ڪائنات وارو الله پاڪ مان محمد ڪريم صلي الله عليه وسلم کي استاد بڻائي ڪري موڪليو آ، منهنجو ڪم آهي تعليم ڏيڻ. منهنجو ڪم آهي تبليغ ڪرڻ، معنيٰ مان محمد عربي صلّي الله عليه وسلّم معلم به آهيان، مان محمد مبلغ به آهيان. معلم به مبلغ به، سبحان الله. منهنجا نبي پيغام پهچاء، تبليغ ڪر. نبين جي سردار مٺي محمد عربي صلّي الله عليه وسلّم کي هڪ دفعي دل ۾ خيال آيو. مسجد ۾ ته ويهي ڪري تبليغ ڪندو آهيان، ڪڏهن ٻاهراڙي ۾ وڃي ڪري به تبليغ ڪندو آهيان، اڄ ڇو نه مان محمد پاڪ صلي الله عليه وسلم وڃي ڪري پهاڙي علائقن ۾ ڪچي جي علائقن ۾ وڃي ڪري مان محمد الله جو پيغام پهچايان، ڇو ته جيڪا مان محمد عربي جي ڊيوٽي آ رب جي طرفان مون کي ملي آ، منهنجو ڪم آهي اهو پيغام عام ڪرڻ عام پهچائڻ، چوي ٿو فذڪر انما انت مذڪر لست عليهم بمسيطر الا من تولي وڪفر فيعذبه الله العذاب الاڪبر ان الينا ايابهم ثم ان علينا حسابهم. الله پاڪ فرمائي ٿو قرآن ڪريم جي اندر منهنجا پيغمبر تون نصيحت ڪر، وعظ ڪر، تبليغ ڪر. هاڻي پيغمبر سائين کي دل ۾ خيال آيو آ ته مان وڃي ڪري ڪچي جي علائقي ۾ تبليغ ڪري اچان، اتي ان جي ماڻهن کي وڃي ڪري سمجهايان، جيئن مسجد ۾ ويهي ڪري تبليغ ڪندو آهيان. جيئن ڪڏهن ڪڏهن رستن ۾ ماڻهو ملندا آهن تبليغ ڪندو آهيان، ڪڏهن ڪڏهن دڪانن تي وڃي ڪري مان محمد تبليغ ڪندو آهيان، ڪڏهن صفا ۽ مروه جبل تي چڙهي ڪري اتي تبليغ ڪندو آهيان. اڄ ڇو نه مان محمد عربي صلي الله عليه وسلم ڪچي جي علائقي ۾ وڃي ڪري اتي به تبليغ ڪري اچان. ڏاڍيان چئو سبحان الله. نبي سائين جا عاشق ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. ڇو ته تحفظ ختم نبوت جو عنوان به اهڙو آ. انهي عقيدي تي انهي عقيدي جي حفاظت ۽ چوڪيداري اهي ڪندا جن جي دلين ۾ محمد سائين جو عشق موجود هوندو. چئو سبحان الله. چوي ٿو جنون ڪا عشق صادق هي وه ڪب فرياد ڪرتي هين لبون پر مهر خاموشي دلون ۾ ياد ڪرتي هين. اها محبت اهڙي آ سبحان الله امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم پاڻ او مسلمانو ڪچي جي علائقي ۾ ويا انهي ارادي سان ته مان محمد عربي صلي الله عليه وسلم اڄ انهن ماڻهن کي وڃي ڪري الله جو پيغام پهچايان انهن ماڻهن کي وڃي ڪري دين جي تبليغ ڪيان ڇو ته رب قرآن ڪريم ۾ مٺي محمد عربي صلي الله عليه وسلم کي موضوع اهو ڏسيو هو چوي ٿو يا ايها الناس اعبدوا ربڪم الذي خلقڪم والذين من قبلڪم لعلڪم تتقون الذي جعل لڪم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لڪم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون. بلند آواز سان چئو سبحان الله پيار سان. امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم پاڻ ڪچي جي علائقي ۾ جڏهن پهتا سبحان الله پيار سان هڪ دفعو چئو سبحان الله سهڻي نبي جا عاشق ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله اسان جو عقيدو ايمان آ اسان جي نبي جو شان وڌي چئو اسان جو ايمان وڌي چئو سبحان الله امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم جنهن وقت ۾ ڪچي جي علائقي ۾ پهتا، او مسلمانو ڪچي جو علائقو پهاڙ ئي پهاڙ، وڻ ئي وڻ، او جهنگل تي بيابان، نبين جو سردار جنهن وقت ۾ ڪچي جي علائقي ۾ پهتو آ، سائين جن رستي تي وڃن پيا، حديث پاڪ ۾ ايندو آ، جڏهن سهڻو نبي پنڌ ڪندو هو ته سائين جن جي نظر مبارڪ هيٺ هوندي هئي، چئو سبحان الله. اما عائشه مومنن جي اما، ڪلمي وارن جي اما، مسلمانن جي اما فرمائيندي آ، ڪان النبي صلي الله عليه وسلم اشد حياء من العذراء. اما فرمائيندي آ، اهڙو عرب جي ڪنواري ڇوڪري ۾ حياء نه هو جيترو مٺي محمد جي اک مبارڪ ۾ حياء هو. سبحان الله امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم پاڻ ڪچي جي علائقي ۾ وڃن ٿا پيا هيڏو آواز آيو سبحان الله سبحان الله چئو ته مان ٻڌايان ڳالهه چئو سبحان الله سڏ ٿيو آ او سهڻا نبي سهڻي نبي پاڪ صلي الله عليه وسلم چهرو مبارڪ جو مٿي ڪيو ته سائين جن ڏٺو هڪڙو شڪاري آ جيڪو هرڻي کي ٻڌيون بيٺو آ هرڻي پيغمبر کي سڏ ڪري ڇا پئي چوندي آ، سهڻا منهنجو ضامن ٿي، مان ٻچڙن کي کير پياري ٿي اچان، پوء وري موٽي ٿي اچان، منهنجا ضامن پئو. نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، او شڪاري! انهي جي جان ڇڏ، مان محمد ضامن آهيان. چئو نه سبحان الله. چئو چئو. اهو نبي مليو ٿي جيڪو جانورن جو ضامن ٿيو آ. ان شاء الله قيامت جي ميدان ۾ ختم نبوت جي چوڪيدارن جو ضامن به مٺو محمد پاڻ ٿيندو. چوي ٿو جو تڙپاتي هي دل ميرا وو الفت هي محمد ڪي جو هي پيش نظر وو عقيدت هي محمد ڪي. گنهگارو نه گهٻرائو، سياڪارو نه شرمائو، سنو آواز ڪانون ۾. में जो आती है मोहम्मद की, गुनाहगारों को जन्नत से खड़े दरबान रोकेंगे, हुक्म होगा कि आने दो, ये उम्मत है मोहम्मद की। साईं जन फरमायो, ओ शिकारी, इन हरणी खे आज़ाद कर, मां मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़ामिन आहियां। उहो शिकारी छा चवंदो आहे? चए, मां अबे ॾाॾे खां वठी करे शिकार कंदो आहियां, हिकु त हरणी पकड़ण ॾाढो ॾुखियो ॾींदी आहे, वरी पकड़ी अथमि, वरी तव्हांजे चवण ते छॾे ॾियां, माना हथ सां पंहिंजो शिकार छॾियां, मां ईअं न छॾींदुसि। कीअं छॾींदे? चए, जेतिरे ताईं हरणी मोटी न अचे, मोहम्मद, इते तोखे मूंसां गॾु वेहणो पवंदो। साईं जन फरमायो, मां मोहम्मद वेठो आहियां, हरणी खे आज़ाद कर। चओ सुभान अल्लाह। इहो नबी थी जंहिंखे झंग जे जानवरनि बि सुञातो आहे। ओ मुसलमानो, जंहिंखे पखी परिंदनि सुञातो आहे, जंहिं मिठे मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम खे जीतनि जड़नि बि चओ सुञातो आहे। चवे थो, मा कान मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूल अल्लाह व खातमन नबीयीन। जंहिं पैगंबर खे झंग जा जानवर सुञाणनि, जंहिं मिठे मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम खे जीत पिया सुञाणनि, जंहिं मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम खे उठ पिया सुञाणनि, मुसलमानो, इन महबूब मुस्तफ़ा जो केरु मुक़ाबिलो करे सघंदो आहे? हथ मथे करे चओ, मिठे मोहम्मद अरबी जे शान जो मुक़ाबिलो को करे ई न सघंदो आहे। आङुर मथे कन त चंड ॿ भाङा थी करे ख़त्म नबूवत जी गवाही पियो ॾे। चओ सुभान अल्लाह। चए थो, उंगली उठाई चंड होया तक़सीम, उंगली उठाई चंड होया तक़सीम, इन्नी ऊंची शान वाला मदनी करीम। उंगली उठाई चंड होया तक़सीम, इन्नी ऊंची शान वाला मदनी करीम। सुभान अल्लाह चओ त सही। इन्नी ऊंची शान वाला मदनी करीम, बाकमाल कौन होवेगा? ओ सोना, बाकमाल कौन होवेगा? ओ मिठे मुस्तफा लाल जहां कौन होवेगा? इमामुल अंबिया रहमत दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम वेही रहिया। हरणी जल्दी वई, पंहिंजे बचड़नि खे खीर पीआरे, बचन सूधी मोटी आई। चओ सुभान अल्लाह। बचन सूधी जॾहिं उन शिकारी यहूदी ॾिठो, हे उहो मोहम्मद आहे जंहिंखे झंग जा जानवर बि सुञाणनि था पिया। जीअं हरणी मोटी, शिकारी छा थो चवे? अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मद रसूलुल्लाह। साईं मां गवाही थो ॾियां, अल्लाह खां सवा कोई माबूद न आहे। मुश्किल कुशा बि हिकिड़ो अल्लाह आहे, इज़त ऐं ज़िल्लत जो मालिक बि हिकिड़ो अल्लाह आहे, ऐं इहा बि गवाही थो ॾियां त मोहम्मद अल्लाह जो सचो रसूल आहे। उन कलमो पढ़ियो। हाणे साईं जन छा फरमाइनि था? तू कलमो पढ़ियो आहे? हा साईं, मां कलमो पढ़ियो आहे। हाणे तुंहिंजे मथां नमाज़ फ़र्ज़ थी पई। चओ सुभान। नमाज़ हे मेराज जी सूखड़ी थो। रजब में मेराज थियो आहे, मिठे मोहम्मद अरबी खे उम्मत वास्ते सूखड़ी नमाज़ मिली आहे। चओ सुभान अल्लाह। नमाज़, नमाज़ आख़िरी वक़्त में बि रसूलुल्लाह जंहिं तोहफ़े जी पारत कई आहे, उहा नमाज़ आहे। अल्लाह तोखे मूंखे पंज वक़्त जमात सां नमाज़ पढ़ण जी तौफ़ीक़ अता फरमाए, आमीन चओ। मुंहिंजा अज़ीज़ मुसलमान भाइरो, साईं जन फरमायो, हाणे तूं मां मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जो कलमो पढ़ियो आहे, हाणे तोखे नमाज़ पढ़णी पवंदी। हा साईं, पढ़ंदुमि। फरमायो, नमाज़ में क़ुर पढ़िबो आहे। अब छा पढ़िबो आहे? अलहम्दु क़ुर आहे न, उन खां पोइ का ॿी सूरत यादि हुजे। फ़र्द में सूरत पढ़बी, सुन्नत में अलहम्दु सां गॾु सूरत पढ़बी। हाणे पैगंबर साईं फरमायो, ओ मुसलमान, जी या रसूल अल्लाह। हाणे वेह त मां मोहम्मद तोखे क़ुर जो सबक ॾियां। चओ सुभान अल्लाह। امام رازي رحمة الله عليه لکيو آهي، چوي ٿو سائين جن لم يڪن الذين ڪفروا من اهل الڪتاب يعني آخري سيپاري جو آخري پار نبين جي سردار ان کي پڙهايو آهي، هاڻي ڪجهه وقت رهي ڪري پوء موڪل وٺندو آهي، سائين مون کي موڪل ڏيو ته مان پنهنجي علائقي ۾ وڃان، پنهنجي گهر وڃان. منهنجي پيغمبر فرمايو، اتي وڃي ڪري ويهي نه رهجانء، جو ڪجهه پڙهيو ٿي اتي پڙهائجانء، جو ڪجهه ٻڌو ٿي اتي ٻڌائجانء، جو ڪجهه سمجهيو ٿي اتي وڃي ڪري سمجهائجانء. سبحان الله. هي پوئتي روانو ٿيو آ، ان جي مٽن مائٽ ٻين يهودين کي خبر پئي ته محمد پاڪ جو ڏس آ ايڏي ڪچي جي علائقي ۾، تلواران کڻي ڪري نڪتا، ڇو ته اهي دين جا دشمن ها، قرآن جا دشمن ها، ڪلمي جا دشمن ها. امام رازي لکيو آ ته 1400 ماڻهن جو لشڪر روانو ٿيو آ، گهوڙن تي، اٺن تي، خچرن تي. هي همراهه وڃي ٿيو پيو، ڏٺئين ته لشڪر ايندو پيو آ، جڏهن ويجهو آيو سڃاتئين ته ڪو مامو آ، ڪو چاچو آ، ڪو نانو آ، ڪو مسات آ. برادري جا ماڻهو، چي ڪاڏي ٿا وڃو؟ چي ٻڌو اٿس محمد پاڪ انهي علائقي ۾ آ، پوء ڇا ڇا جي لاء وڃو ٿا پيا؟ چي اسان وڃون ٿا پيا نعوذ بالله نقل ڪفر ڪفر نه باشد شهيد ڪرڻ جي لاء، چي چريو ڀلو ٿا پيا، مان کان پڇو ته محمد الله جو سچو رسول آ. چي ها تون به ڪلمو پڙهيو آ؟ چي ها. چي ڪيئن خبر پئي؟ چي توهان کي خبر آ مان شڪار ڪندو آهيان، مان هرڻي ورتي هئي، محمد پاڪ جو گذر اتان ٿيو، هرڻي محمد کي ڏسي ڪري دانهون پئي ڪري، سهڻا منهنجو ضامن ٿي، جنهن محمد کي جهنگ جا درندا، جهنگ جا جانور سڃاڻين، پوء يقين سمجهو ته اهو محمد الله جو سچو رسول آ. مان پيغمبر جو ڪلمو پڙهي ڪري اسلام قبول ڪيو آ، مان مسلمان ٿيو آهيان، هاڻي توهان کي به دعوت ٿو ڏيان توهان به محمد جو ڪلمو پڙهي ڪري محمد جا غلام بڻجي وڃو. امام رازي رحمة الله عليه لکيو آ، 1400 ماڻهو جيڪي دشمني جي ارادي سان اچن پيا، ان همراهه جي تبليغ تي، سمجهائڻ تي، نصيحت ڪرڻ تي، اهي به محمد پاڪ جو ڪلمو پڙهي ڪري اسلام ۾ داخل ٿيا، ان وقت ۾ ٿو چوين، هاڻي توهان نبي سائين جو ته ڪلمو پڙهيو آ، اچو ته مان محمد ڪريم صلي الله عليه وسلم جي خدمت ۾ توهان کي وٺي هلان ۽ توهان مٺي محمد ڪريم جو ديدار به ڪيو، پنهنجا نيڻ به ٺارو چئو سبحان الله. 1400 ماڻهن جو جٿو وٺي ڪري نبي سائين جي خدمت ۾ آيو، حضور پاڪ صلي الله عليه وسلم کي عرض ڪيائين يا رسول الله! توهان جي مجلس کان روانو ته اڪيلو ٿيو هوم پر هاڻي 1400 ماڻهن جو جٿو وٺي ڪري آيو آهيان. سهڻا هنن ڪلمو پڙهيو آهي پر هاڻي پنهنجي زبان مبارڪ سان انهن کي ڪلمو پڙهايو، انهن کي به پنهنجو غلام بڻائي ڪري انهن کي به جنت جي ٽڪٽ عطا ڪيو چئو سبحان الله. ايڏي شان وارو پيغمبر الله تعالي توهان اسان کي عطا فرمايو. دعا آهي ته الله تعالي توهان اسان سڀني کي پنهنجي پياري نبي جي سنت تي عمل ڪرڻ جي.